oo maxay tahfidanaysa gabadha saa isku diray wanaagsan guursada asxaab yani odagayga waa salaalana inta ka badan kamera ma soo fadhiin karno waa in salaamayna waa in jacayl waxayna la sayu salaamaysa nee waxa ma dhici karto wiilasha haddii mustaqbal kara guriyooda ka dumin adiga ma jicil haddii marti dumina niman guriyala aanu lama hadlin kuwa xasaas ka hadlimay en olashan lul official channel insha Allah soo booqda en waxa mar aad wax wanaagsan insha Allah kala kulmi doontaan soo booqda insha Allah okay assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh haye mar hadda ay u aragtaan hadda anoo jikada joogan in la soo diray inaan ay waqtiin yaa soo diray walaalkay Muhammad from Aisha lifestyle in kaasa jikada ii soo diray caawo horta waa salaamaya dhamaantood isaga iyo haaskiisa dumashidi walaashay aad baan u salaamayaa iyo walaalkay boqolkiiba boqol waxaan leeyahay aad baa u mahadsan tihiin challenge-gan waxay u soo xirtay kafe kafeemisa waa ilaahay amarkiis cajiib buu soo walaaqay oo wuxuu yiri kafe weeye kowdeed anuguna hadda maxaa anuguna bur baan walaaqayaa qosh qosh qof walba suu yaqaan qosh baan walaaqayaanu ama canjeero maxaan kaloo sameeyaa bismillaahi raxmaan raxiim hadda waxaan bilaabanaynaa barnaamijkeenii haddii alla yiraahdo bismillaahi raxmaan raxiim waxaan samaynayaa 1 minute cafe halkan cafeegii baa iigu jiray waa aragtaan halkan waxa iigu jirta sonkor iyadana waxaan leeyahay daab garanaysa muraysi qariir macaana shaakil dhigi jiray baa jirtay waxa iigu jira biyihii bismillah ma garateen xaalku xaal iska xuma qooshkii baan walaaqayaa dee wax kale anuu aan iraahdo garan maayo waa qoosh baan oran karaa ama waa canjeero haddu sida u yaqaan bismillah bahashan ayaan ku qasan doonaa waa sidii walaalkeen sameeyey waa arkaan bay la tahay horta asxaabay meeshaan khiyaama ka jirta waa la isqiyaamay anaa waxaan iga dhalicinayaa miya 1 minute hubi ruuxda isku dar horta wax 1 minute la dhahaa ma jirto 1 hour wey hal saac wey hal daqiiqo wax la dhahaa ma jirto saaxibkii waa ikhiyaamay dhigin libaax buu ii dhiibay ma garatay wuxuu igu yiri waxa weeye muxuu ahaa saasa u kood kootinaya wallahi ilaahu ya ilaah maaragtay maxaa kugu dirayna waa isri bal suur dhamana waa arki doonaa magaranas kolba un kafe waa kafe bay ila tahay magaranas waa kaasa haddana caanihii ayaan dabka saarsanay damteen waa weye shaqa aanan lahayn bay noo direenay dilli waxaynu dhiibeenay waxay yiraahdeen kafe 1 minute anuguse waxaan u aqaan kafe hal saac saaxiibkii waa ikhiyaamay oyoyoyoy dar alla ku dega caanihii waa soo kacayaa caanihii xataa waa xaraqsan yihiin ilaahay amarkiis fara badana raas waxay sabiruu ka joogtaa boqol waa aragtaan saaxiibkii waa ikhiyaamay waa umalaynayaa xaggan kaniga gee haddana caanihii waxaan ku siinayaa dalab jarararararag soo booday wallaahi fahanti kabax waa kaasaa aniga iyo xaajeeda ayaa maara waa kaasaa waa sameeyey waxaan u malaynayaa aniga waxaan u aqaanaa kafee 2 saac xataa kafee 1 saac ma aqaan haddana waxaan tegaynaa haddii ilaahay inuu gudaha haga ayaan ku cabeyna insha Allah laakiin waxa weeye dhibaatada jirta waxay tahay baarin baa waxa rabtaa in i barato oo tirahdo kafe inoo soo kahay waa kaasad waxaan ka shaqaysay waxaan ka heshay waxba iga siin ma insha Allah arta dhiga libaax baa lay dhiibay dhigi libaax waa kana arta dhiga halkaas u yiri dhiga libaax baa lay dhiibay laakiin waa ilaan dhimi horta dhigi libaax waa soo barkii kafe maxamed wuxuu yiri kafe 1 minute waa kafe 2 saac haduu hal daqiiqo ku qaatay
أنا ورمضان بين شيء ما هل دقيقة وما قاعدن ساعة وحكله بان أوران كراتي والله رفطي على يقول حلوة كقول يستي واسمي إن كفاية سألوا عبي كراء سمي كراء هرت مو مودي هرت وإلا أن الدنيا مركان كاتشي كيمو كدب باب فاهمت المعنى كل بارت عرفتي سا قولوا ولا تشوفون وح كدرت على يقول حال كل بواسك هذاك بتسكن لقيسا بكوسو حوي ما مش أنا يقع عيان الساعة عيد المس الله يرمي عيان كفر ما هي حقيقة ذاك حلا يا إيه بسم الله أما قفور كقرصاء أما يتقعد لقى مش شكل ما شاء الله تبارك الله الله يجيه وكم كفى مرة كفى مرة وكم هي شكرا صاحب الودي محمد هو عرفته كافيه ما روى يا لابا روح كلا روح كلا ارتع اصحابي و عرفتان كافيه و كنا نقول لسا برلين انا هلك او دافي مايو ساس يغ سو هادي سغو انا ران بو يغلي ما روى بارك طبعا واقولي أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا محمد لك أنا عائشة لك أنا أقول لك أنا أقول لك أنا ما شاء الله تبارك الله أقول لك أنا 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 أقول لك ما أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك كل يلعب مع سوكرز كافي جبا كيك جبا دمن كيك جبا بعشرة أرتا هيوسي بالعرن كودي أرتا إلى هيك ما بريا غفنا من إنه حوسة أرتا أرتا عنا أنا يلا يوسو حرام المعرياله هدي تلي هاي عنا يلا يوسو حرام وحكر هلا يوسو حرام وحكر وسك عادي لكن بعشرة عنا ذا ماركتان لأنه وكرك حي حنا ذي قد عيح وايد بريئة أصحاب تغيير قيمة يقدر أنت مزن وحنقول بلا بينا ما شاء الله تبارك الله ولالكي محمد from عائشة life style أدبان وهم هاد علينا ولالكيو حجده أنو بسوي حجستي أنا يقول بسوي حجستن أنا يقول بسوي حجستي أدبان أورها لقيني يا داهي ده أنكلا داهي ولالكي يومارت عائشة life style هنا صوب وغتان في رسامل وهاي يوسف الجيستي أصلاً كل ما أقول سو اسمه كل يلا ما شاء الله أنا أقول لك لكن ما جل ودمشق إلى عند لما رب ما أستديني هاي أنا أكو أقان ديني كان نكان أنا أكو أقان نكان يكوشين ما هذا منك يكوشين وقت كيكوشين كيكوشين كم هذا مقعدي إلا كوكوي مقعد أيقوي كوكوي نكان أنا كوي كوكبو ما محب أقول عدد بسم الله الرحمن الرحيم جاب عدي الله فوره بوكا قات غيبت كوك كبح دول تسيال برا نيكان مني أربعة وقفت نوي نوي كودي ويلك أكو فوقان هذا شن سنو كاير يا شن ما شن ما هن وا إسنا قانا ويلكن إيه عمير شدي ما برا ما وا إسنا قانا ما شاء على أي كل حال نيكان درس بقى هن كنا كل ويلير وي ورطلي كرتا طبعا سنة عمير رمضان وي داي طبعا كيد نبر ويجرا إلى هاي كبا نيكاس نيكاس دول أدور توقف كم كأسكوب دري ما حقيقة قبلت أورت قف كست أنا وسمالي دوحة جعنا وأقنا أنا دو لكن في ملكان ما شاء الله على كل حال كستي هاتبا ولا كي هرتو أمها العلنينا أصحابي مركوا كان ورسي يعني كفاية كفاية وحاي وصوا بحاي عرفتي سيوا أوركي سيميا أوركي سيوا مس عرفتي سي عرفتي سي كل بقى على كل حال سوي هيبة أنا وسيما أورا السنة ما فهمتين وكحو أوريا كفاية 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 ما تشعلي أنا سكمة فيني لكن كبشينك بعبتها كبشينك ها أقول أفتاء كبشينك لكن كفاية مركبان كمسافر هذا هاي هذا كبشين هم بأوصوص ما يصير لكن كفاية بقى بس فلي حد وديار فلي حد وديار ما أنا بحال كصبح بدأ وكيان وكيان وهاي بحال كيسو بربو كان يدي الضوء كان يكتب ما شاء الله أروح وكمان دينا ما بقولين بو سكلا يا هي كفاية كم بدل وح أوصوك رسالة كبيرة قف كي ربا يلو صنصيحان بها الوكسو تشيدي كارو كافي الوكسو تشيدي كارو او اوغقم اي كارو يدو خيب ما موسى انا ايفان ليسو ما لو احيان تابقيني ترهدها ما بريني ترهدها كيو كارا باي ربطها
وأي أكتر ويلي جي إعلان كلهم أنت إيه استا كارشة يكر ويلي جي إعلان كلهم أكتر لكن هذا وافين إيه بلودي إلا أنا أذوق دوابة كلا لا نهيل إنه ما أنا أذوق كريتين ما أنا أنا خري وحول بق أنا أذوق كلام هذا ويل كاسة كسوح جستي ولا شيء معان أيدي حاجة جد وسلامنا أنا حاجة جد ناس كوك هاي درتن هذا أمها سنتين مو بس كوك هاي صدر معنا نص وكرية ها مركا هلكا وحنا وقولنا ما تي شكلي كفاية شكلي كفاية شكلي كفاية هذه كفاية سمين تبي هلكا نقولنا ما تي إن وحول على كي كهلي لما أنا وحول كهلي سكاب ولا أنا نبي بنا عيناني يسقوا أركا كا إسكابولوي كا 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 غورسدي إسكابولوي كا إسكابولوي كا والإسلام غور صدوكا إسلام غور صدوكا حكرت إسكابلو إسكابلو الضوء صومرت هذا ضوء ضوء فإذا ملك بس هل كاكو حرمك استوب سوي حرام استوب ده ملك ضوء فإذا ملك هذا يعني سلام الناس هذا لما أنا نقول ده هذا قد ده إسكو مهير هذا ولا شيء قبلها هذا وابا ديار شنو والله غلسة محل عين ديار أنا إسكوين مير أي ماذا محل عين هل لي إسكور سدو معناها غور كبضيع مركز غورك بديسان مسلمين تعبان السنة سومان غورك أنت ويلك غور هذا قبل ده أفضل غور سدا هذه قد أي هذا أنا جا أي هاي ستة الحمد لله ويلو شنو غور بديسان برتا إلى والله تل ما بعد السنة كوا أن السنة ما كوا أن السنة مركز جبر هو هلا يا وناكسن أوه محي هي تحفظنا إسا قبل أساس كدرس وناكسن غور سدا أصحاب يعني أضيع وأستعال أن أنت كبر كاميرا مصور في الإنكرنا وأنا السلام هنا وأنا تشعلنا وحنا لا سئو السلام إسا ناي وحس وما دع كرتوا ليش حضر المستقبل كرو قروي هذا كده من هذا ومتع هذا ما كده من نبى قروي لا أنا والله ما هذا هو حاسس كهال الماي نبى كفاميل كهال الماي وح كهال الله ياكل دقيسو هرت ما يسكاب ولا نالله تهلينا يا ما تلا لا ديزي محق ولا مدو قبر ويل هجورس تفيعا ويل كذا أضيع هذا قبر قرتي وحنا قرص تفيعا قبر وين القرص ذا بمرك هل يمكنك ان تكون آخره تعصي أساس الأسبوع بحقيش وقلا عمدي إلو تشح قلا لا وكله في برانس. أوكي وعي هاي أرت بقرة دور كذا إن ورنا ما دل صار. لا هي بقرة. آه بقرة بركة سن ور كذا ورنا ما دل صار كرا لكن. أنا إلى ما يرسى ور لما كر صار كرا. وروي كر صار يسا يا أفر جور سدا نيو كيس قاب بلا ذا نيو كاس على تريدي. إن استجعنا تهاي سأنت كله والله بالله تلا حبر سأنت كله هنقول إن ده هو السلام عليكم ورحمة الله وبركاته.